با مزنی نابا خودم یا با کتی دحشتا خودم یا با گرکتی ده حتی مخرم برا با کل جای هاتگادم اسما بمهرم بکی بری بی تلفونی چی؟ Ev tenê bû. نه بچه ها پری باجی چی بیستم ها گو هکه پری چی بیاره بستیم دیکن دیگه ای گو Debêje. Ne perewa çê nabin ew ser xumarê dilîzim. Ne? Haka çi بیاره بستیم دولت تاخذ چی؟ تا- کسبای کاغذی چی؟ Ê kaxezê? آه Debêje bêje. Ê bes e yaw. Ji xwe feqîr û westaya. Abone ki peri bacı çi bi? Vazi pazar kezi Va. Diyecek hem de malacak malati gel taşım karıcı. Hmm. Malolar divana. Kî? Mala. Na mala me ker were na. Gelmeden bile. Herê. Kule ki peçe kağıdı kule ki takım. Herê. Wexta ku perim çêbûn ez ê dairekê çêkim yê te xwe belaş xwe da. Wexta ku perim çêbûn dairekê kirim ez ê te belaş xwe da. Bile. Dexan te tê de here cinetê. Bile. Erê horî morî jî hene. Ah tamam. خذت تلفونات جانا اختي بالتقاليد. Va. يا فريدي سوا شيء بي. مقول هذا بيت شيء مليونك بس من Do pere de çêbûn bid milyonek bidiyê da. خذت كيس دو شيء لازم تتخارج ده. ها بين هم مليونك دي. Ne vega çê nebûna. ايه؟ هیچ نبوده اسمع شيء بلي شيء. آه گوتی هكا جبنا تشازدم هكا سي باكيت بدم بس. تمام لازم تخارج ده بله ايه؟ بله بلي. هكا تبدا تشازدم مليونك بس. بله ده كيف بيها هاي شيء. Ego pere te xas hebe te xas dema. ايه تاخذ واي بيسمع شيء بوبا. Va. هذا Taxakî û hinek horiya. جا جيبي كل شيء خارج ده مقاصدين منها. Va. He لا زي طول حريد ما بعض بس. وذاك فريد يجيب وذاك تليا يزور حد. واكبر هكا تليا ده حد جاي تشازي دم مليونك بس منها. ايه لا بدك. قيمة.